اوئے، اوئے اللہ جی۔ اوئے۔ اوئے اللہ جی، اس کتے دیا پترا صبر کر اوئے، لتاں تے نہ مار، جیویں توں جے تیرا پیو کتے دا پتر۔ اڄ تیرے پیو کول پچھ کے راہساں کہ تیری ماں کنجی ہے۔ اڄ تیرے پیو کول پچھ کے راہساں میں، اڄ طلاق گھنساں اوندے کول۔ ٹنگائی پیو دوویں پیو پتر۔ کݙے ونڄاں، کݙے ڳیا مویا؟ موئے نے ڳبھݨ کر کے چھڈے، 50 لکھ تے بھراس پر میری مت مار چھوڑی۔ کدھر گئے ہو؟ کھڑے ہو، میں نے آپ سے بات کرنی ہے، کھڑے ہو جاؤ۔ کیا تھی ڳئے؟ ادھر دیکھو، یہ دیکھو، مجھے جانے دو۔ کہاں؟ اپنے ماں باپ کے گھر۔ میری توبہ ہے، مجھے جانے دو۔ آپ کو دوسری شادی کر لو، مجھے جانے دو۔ واہ بھائی واہ، ایویں جانے دو؟ میں کوئی پاگل دا پتر ہاں؟ میں کوئی نک نال روٹی کھاندا؟ اوئے تیکوں میں 50 لکھ روپیہ ݙے تے گھن آیا، 50 لکھ تیرے تے میں خرچ کیتی ہے، تیکوں میں ایویں ونڄݨ ݙیساں؟ کون سا 50,000؟ جو شادی پہ خرچ کیے۔ بات سنو۔ ہاں۔ وہ آپ کو نا میں 500-500 کر کے قسطوں میں دے دوں گی، پر مجھے جانے دو۔ واہ بھائی واہ، ماء پیو نے دھی موٹر سائیکل گھنے۔ ہاں، پر میں یک مشت 50 لکھ خرچ کیتا، ہݨ میکوں آہدے تیکوں میں قسطاں تے ݙیساں۔ واہ بھائی واہ، ہاں۔ وݙی چالاک ہے توں، ہاں؟ اے میری ڳالھ سݨ۔ میں بلوچ ہاں، مر سڳدا، رن کوں چھوڑ نہیں سڳدا۔ سمجھ آیا؟ مجھے جانے دو، میں گئی۔ جانے دو۔ اور کر لو، میں اب خلاص ہوں۔ کیویں خلاص ہے توں؟ ایویں خلاص ہے؟ پاگل نہ ہوویں تاں۔ اوئے دنیا والے میرا نک کپیسن، نک۔ نک، نک ہے کہاں آپ کا؟ یہ کیا ہے؟ نک ہے، لعنت ہے اس نک تے۔ اوئے توں پئے کوں پچھے مریندا پئیں۔ تیرا خانہ خراب تھیوے، او پئے دا عزت کیتا کر۔ سیاݨے آہدے نا، جیڑھا رن پئے دا عزت کریسی نا، ہیں جہان بھی عیش کریسی تے اڳلے جہان بھی عیش کریسی۔ میں تو اس جہان میں بھی دوزخ میں ہوں اور اگلے جہان میں بھی۔ اے توں دوزخ اپݨے واسطے آپ بݨائی ودی۔ بھائی جان، میری ڳالھ سݨ، میں تیکوں نہیں چھوڑ سڳدا۔ پلیز مجھے جانے دو، میں تمہارے ہاتھ جوڑتی ہوں، تمہارے پاؤں پڑتی ہوں، پلیز جانے دو مجھے۔ او پاگل، توں پاگل تاں کہیں وی تھیا۔ میں پاگل ہوں، جانے دو مجھے۔ اچھا میری ڳالھ سݨ۔ ہاں۔ چل تیکوں میں ونڄݨ ݙیساں۔ ہاں۔ توں میکوں 50 لکھ، توں میکوں 500-500 کر تے قسطاں کر تے لہا ݙیسیں۔ ہاں۔ ٹھیک ہے؟ ہاں۔ پاگل آ، توں ذہن کوں زور تاں مار۔ 50 لکھ کوں میں تیکوں چھوڑ ݙتا ہوں، بھال آ۔ ہاں۔ ہݨ تاں ساݙا ٻال آندا پئے، ݙیکھاں کیجھا کیجھا سوہݨا گول مٹول خوبصورت ٻال ہے۔ ہݨ تاں تیکوں میں پوری زندگی نہیں چھوڑ سڳدا۔ اے ٻال دا کیا کریسیں؟ بات سننا، جیسے میں 500-500 کی قسطوں پہ دوں گی نا 50 لاکھ، ایک کتے کا پتر ہو جائے گا تو شاپر میں پا کے دے جاؤں گی۔